Hi guys, j'espère que vous allez bien. مهم بزاف منكم طلبوا مني باش نكمل لكم لا كوريكسيون ديال الفرنسي بالنسبه لساج فام. اوسو صحاب راديولوجي طلبوا مني ندير معاهم لا كوريكسيون ديال لي بروف ديالهم ديال الفرنسيه. فجيت نشوف هاد لي دوز بروف لقيت بلي تحطوا لي ميم يعني بحال وهاد القضيه مزيانه. دونك غادي نجمعوا الطلبات ديالكم بجوج فيديو واحد غادي نديروا لا كوريكسيون ديال الفرنسي ديالكم. دونك ما تنساوش ديروا لايك سبسكرايب الا كان كيهمكم tout ce qui est en relation avec SPITS, le domaine de santé. Et نخليكم على première question. Non, que signifie le proverbe il faut battre le fer quand elle échoue. غنقراو les propositions اللي عاطينا. Il ne faut pas laisser le métal refroidir. Non, ما هنا ما داويتشهم على الحديد وداكشي. Il faut agir efficacement devant une situation donnée. Non, هي خاطئة. Il faut réagir dans une situation au moment opportun. هذه صحيحة، يعني خاصك تستغل هذوك الفرص اللي كيجيوك، حيت غيجيوك غير مرة واحدة. دونك فيما جاتك شي فرصة استغلها في ديك اللحظة المناسبة. دونك سي هي اللي صحيحة. il ne peut pas donner une force non هنا داوين على فيغ خطأ. Donc, la question 32, le proverbe c'est en forgeant qu'on devient forgeron, signifie que la maîtrise s'acquiert par la pratique. وصحيحة يعني en pratiquant كتولي عندنا la maîtrise كنوليو نتقنوا الحاجة. La compétence permet d'améliorer la pratique. L'ex, la pratique est permet d'améliorer la compétence. Et la troisième, la pratique permet d'acquérir l'expérience. Oui, le savoir-être permet de mieux pratiquer une profession. Non. Donc, les bonnes réponses à la question 33 يكونوا A et C. بالنسبة à la question 33, quelle figure de style est utilisée dans la phrase suivante? La vie, c'est un livre qu'on aime, c'est un enfant qui joue à vos pieds. هنا كنلاحظوا بانها كاينه اون ميتافور، حيت شبهوا لينا لا في بار ان ليفر، يعني كاينه اون ميتافور اي كاينه اوسو اون بيرسونيفيكاسيون باسكو شبهوا لنا لا في بار ان انفون اللي هو انسان وكيجو، يعني ان انفون كيجو. دونك هنا غادي نقولوا بان لا ميتافور هي اللي صحيحه ولا بيرسونيفيكاسيون حتى هي صحيحه. Donc 34, quelle est la nature de que dans la phrase suivante? Que veux-tu faire cet après-midi? Donc on a une question, on a une locution conjonctive, pronom interrogatif صحيحة, pronom relatif, conjonction de subordination. Donc la bonne réponse va être B. Question 35, on a complété la phrase suivante. Elle soit triste, la réceptionniste reste aimable avec les clients. Donc هنا غادي نلاحظوا بان elle soit triste elle soit مصرفه لينا في subjonctif et bien que et also quoique بجوجهم كيكون تابعهم subjonctif. دونك غادي تكون bien que et quoique et نقدروا نعتبروا حتى tandis que حتى هي صحيحه. دونك A et C et D malgré que فيها واحد الاشكال، حيت اصلا malgré que ما صحيحاش في التعبير الفرنسي، ما صحيحاش في اللغه الفرنسيه. كنقولوا malgré صحيحه ولكن كتكون تابعه واحد لو نو، يعني نقدر نقول لك malgré sa tristesse ماشي malgré qu'elle soit triste. مي اذا قلنا malgré que نقدروا نقولوا malgré le fait que، يعني ما تجيناش اننا نقولوا just malgré que، وانما خاصنا نقولوا malgré le fait que ولا malgré بوحدها ولكن وراها ان نون. دونك malgré que انا كنظن بانها على حساب داكشي اللي عارفه انها راه خاطئه، وغادي لي بون ريبونس غيكونوا هما A et C et D. قولوا لي نتوما واش درتو malgré que ولا لا. دونك بالنسبه لا كيسيون 39 dans la phrase suivante malgré que، يعني هما في هاد لا كيسيون 39 دايرين لينا malgré que، يعني هما ما عارفينش هاد القضيه. هذاك الشيء اللي شرحت لكم قبل دابا راه صحيح، مي هنا هما مستخدمينها كوميم حيت هي كاينه في الشائع لي جان كيقولوا هاد الكلمه هادي، ولكن اون فرونسي جوج زعما في الفرونسي جانا نشوفوا انها خاطئه، فهما ما دايرينها في هاد لا فراس فراه غيكونوا معتبرينها هنايا. اوكي دونك هنا غادي يكونوا لي ريبونس كاملين صحاح. بالنسبه لهاد لا كيسيون قال لك malgré que le cuisinier Malgré que le cuisinier ait changé, le restaurant n'a pas perdu de clients. Donc le verbe changer est conjugué au passé du subjonctif راه باينه هنايا عندنا est changer passé du subjonctif. Donc B هي غتكون صحيحه. 37 dans la phrase suivante, bien qu'il connaisse la règle, il est incapable de l'appliquer. Le verbe connaître est conjugué au présent de subjonctif. A هي اللي صحيحه.
La forme passive de la phrase suivante, le magasinier avait stocké les produits et la bonne réponse غادي تكون هي B. Donc les produits avaient été stockés par le magasinier. OK, parce que هنايا عندنا avait stocké مصرفه لينا في plus que parfait. Donc خاصنا نصرفوا le verbe être حتى هو في le plus que parfait. Ou la bonne réponse va être B. Un euphémisme est une exagération, non l'ex, opposition de mots, khata, une atténuation, oui, صحيحة, une reprise de 3 mots de sens contraire, khata. Donc la bonne réponse va être C. بالنسبة dans هاد لي الكروات اللي كتشوفوا في هاد لي ريبونس راه خاطئين، راه يقدروا بارفو يبانوا لكم بانهم صحاح، مي انا لقيت غير لافوي هادو، مي il y a des questions اللي فيهم هكذا كروات ولكن راها خاطئه. بالنسبه لا تمشيو ما تكملوش لا فيديو تقولوا نو سي بون غنديروا سكرين ولا شي حاجه، راه هادو هما لي ريبونس خاطئين. اوكي دونك 40 عندنا compléter la phrase suivante, il ne reste moins que Donc, بالنسبة la question 40 قال لك il nous reste moins 11 heures pour atteindre notre objectif. Donc la proposition suivante اللي خاصنا نديرو تما هي 2 يعني il nous reste moins 2 ولكن ما غنديروش 2 غادي نديرو دي apostrophe parce que تما عندنا او. Donc il nous reste moins d'11 heures. OK يعني la bonne réponse غتكون هي D. بالنسبة ل 41 dans la phrase suivante ils se sont lavé les pieds après avoir couru dans le sable. Le mot pied est un COD complément d'objet direct. B هي اللي صحيحة. بالنسبة ل 42 compléter la phrase suivante les bénéfices qui se sont par là ou les bonnes propositions. Donc qu'elles se sont réparties. La bonne réponse غتكون هي B اللي فيها l'accord BES. parce que عندنا elle عندنا هنايا qu'elles se sont donc réparties. 43 choisissez l'accord correct au pluriel des noms composés suivants. بالنسبة لهنايا عندنا grande mère خاطئة حيت ما كتكونش تما كاينه اس في grande كنقولوا غير grand mère. بالنسبه لبي عندنا اريير بوتيك وي صحيحه كتكتب بحال هكاك. سي كوفر فور حتى هي صحيحه. ان لوميير حتى هي صحيحه. دونك لي بون ريبونس غيكونوا هما بي و سي اي دي. بالنسبه ل 44 كنلاحظوا بان نفس لا كيسيون ما سخاوش عجبوهم هادو دونك زادوكم اون اوتر كيسيون. عندنا بورت بارول صحيحه. رون بوين خاطئه حيت كتكون فيها اس هنايا. رون باس و بوين باس. شيف دوفر صحيحه. كونفونسيون كادر خاطئه حيت كادر حتى هي كتكون فيها اس. دونك هنايا لي بون ريبونس هما ا et C. 45 عندنا parmi les propositions suivantes là ou là lesquelles ne sont pas synonymes de diligence. هنايا عندنا diligence كتعني شي حاجه هكذا سريعه شي حاجه مهم. célérité rapidité حتى هي صحيحه. précipitation حتى هي صحيحه. négligence خاطئه. دونك حيت هما هنا قال لك qui ne sont pas synonymes de donc غادي نختاروا négligence. Donc بالنسبة البليدويي donc بالنسبة à la question 46 قال لك parmi les propositions suivantes là où lesquelles sont incorrectes يعني خاطئين. Un plaidoyer est une présentation orale pour convaincre une personne par une opinion. oui صحيحة. يعني هنا كندير واحد بريزونطاسيون اورال باش نقنعوا الطرف الاخر هكذا بدي زارغومون دي تروك باش نبدلوا له الراي ديالو. donc plaidoyer est un dossier qui contient des preuves et des arguments relatifs à un sujet quelconque. هنا انا عندي اشكال في الدوسي ما فهمتش ديك الدوسي ولكن هاد الكماله كامله راه صحيحه دي زارغومون داكشي ريلاتيف باش نقنعوا في موضوع معين وهذا مي دوسي جو سي با نخليوها هي الاخرى. un plaidoyer est un exposé oral ou écrit qui défend une idée, une cause ou une personne. Oui, هذه صحيحة. Un plaidoyer est un discours prononcé à l'audience lors d'un événement. Oui, c'est vrai que هو un discours prononcé à l'audience etc. mais ماشي un événement. خاص يكون هذاك l'événement كندافعوا فيه على شي حاجه. يقدر مثلا انا نعتبر بلي ان ايفينمون هو واحد العرس باغ اكزومبل ففي العرس غادي نقول انا
هضره عاديه ما غاديش نقول هضره اللي فيها دي زارغومون داك الشيء وهذا. دونك نقدروا نعتبروا بان دي خاطئه. اي بصراحه ما عرفتش بنت لي دوسي غادي تكون صحيحه. دونك غادي نختاروا لا دي هي بوحدها اللي غادي تكون خاطئه، حيت قال لك لوغ دان ايفينمون وما حدوش لينا. بالنسبه ل 47 كتسنيفي لو فيرب فولغاريزي. دونك فولغاريزي كتعني ريبوندي، بحال ريبوندو با ماشي باو. اوكي دونك بحال تعميم الحاجه، كدير لها كتشيعها، يعني كتشيع ديك الحاجه. لو بارطاج ريستران دي كونيسونس اي دي ريسورس سيانتيفيك. ماشي ريستران، بالعكس كبير. rendre les connaissances et les idées accessibles et à la portée du grand public. Oui, صحيحة. B. Limiter l'accès au maximum aux informations et aux données. خاطئة، حيت هنا قال لك limiter. Assurer un accès sécurisé. Non، كاينين لي دوني وصافي ولكن ماشي سيكوريزي وداكشي. دونك هنا غنعتبروا بان لا بون ريبونس غتكون عندنا هي بي. بالنسبه ل 48 de même que est une conjonction de subordination qui permet de illustrer les propos par un exemple, non, de montrer la conséquence, indiquer une condition, introduire ou ajouter une idée. Donc D هي اللي صحيحه. Parmi les propositions suivantes, là où lesquelles elles sont incorrectes يعني خاطئين، عندنا dans une phrase à la voix active le sujet du verbe subit l'action. non هو اللي كيقوم بها ماشي subit. بالنسبه dans une phrase à la voix passive دونك صحيحه نختاروا حيت ما قال لك لي خاطئين. dans une phrase à la voix passive le sujet du verbe fait l'action. non خاطئه، هنا خص تكون subit. دونك او بجوجهم خطا. دونك هما اللي غنختاروهم. C'est le COD de la phrase à la voix active devient le sujet de celle à la voix passive. oui صحيحة. le sujet de la phrase active devient un complément d'agent. oui تا هو صحيح. donc هما بغاو لي خاطئين فراهما A et B. 50 dans cette phrase j'irai où tu veux que je sois. le verbe aller est conjugué au futur antérieur. non خطأ. le verbe être est conjugué au présent du subjonctif. oui صحيحة. le verbe aller est conjugué au conditionnel présent. خطأ. le verbe être est conjugué au passé antérieur. خطأ. donc في الاولى عندنا le verbe aller conjugué au futur antérieur هو مصرف لينا غير لو فيتور عادي. دونك خاطئه. لا بون ريبونس غتكون هي بي. وبهذا كنكونوا وصلنا لا فان ديال لا فيديو. الا بغيتوا شي حاجه اخرى خليوها لي في لي كومونتير، لي رومارك ديالكم، شي حاجه نتوما درتو حاجه وتشاكين فيها قولوها ليا. ميم سي راه هاد لي ريبونس اللي عطيتكم صحاحين، مي الا كنتو درتو شي حاجه اخرى نتوما قولوها ليا في لي كومونتير نشوف شنو لي ريبونس اللي درتو. اي بون كوراج، نتمنى لكم التوفيق وان شاء الله تلقاو راسكم مقبولين فاش تلاحوا لي ريزولطا. ان شاء الله عما قريب غيكون واحد لا فيديو اللي غادي نهضر لكم فيها على الشفوي، على شنو تختاروا اذا كنتو حايرين لي جون اللي جاتهم اسبيت وجاتهم لونس او ميم طون. دونك تو سا جو لو بارطاجي افيك فو، لي دوكيومون اللي خاصكم ديو معاكم اكسيتيرا. دونك اي حاجه غادي تحتاجوها جو في لو بارطاجي ان شاء الله في الفيديو الماجي.